بسم اللہ الرحمن الرحیم۔ بیاؤ مرید، بیاؤ مرید، بیاؤ مرید دیوانگیں، بیا کہ دیوانے کنوں مولانگ و مستانگیں۔ تو ہانی ءِ عشقا زرے، تو ہانی ءِ عشقا زرے، من پہ وطن دیوانگوں۔ تو ہانیا اشتوشتے، تو ہانیا اشتوشتے، میر چاکرے ماڑیا، من ہانی ملکا ندوں جوریں بداں دلمانگیں، من ہانی ملکا ندوں۔ مروچیگیں اے جلسہ ءَ شرکت کنوکیں دنیا ءِ امیر تریں سرزمین ءِ غریب تریں مخلوق، سلام علیکم۔ مرچی مکران ءِ دل بزاں کیچ، سانڈیں بلوچانی بنجاہ، حیادار و مڑاداریں بلوچانی شہرا مارا کہ شما وش اتک کتا، شما وژنام باتے۔ ما ہر جاگہ کہ رہیں، بلوچ کہ گپ جاں، بلوچ ءِ گپانی تہا دردا چہ بگر دے ہچ مان نے۔ آئی سبب چی اے؟ بلوچ صحبا کہ وابا پاد کے، آئیا فکر و اندوہ گونا، چک اگاں اسکولا رو واپس کئے، چہ چک بریں رستر برا واپس لوگا یا چک بریں رستر آئیا بیگواہ کنا۔ ورنا کہ بارڈرا گاڑی گون نی، روزگارا رو کہ آیا واپس کئے یا یہ لاش کئے۔ مات لوگانی تہا نشتگ و گریوگایاں۔ ہنی لہتے روچ بی یک بے حیائیا کہ آئی ٹیکہ زرتا، واجہ پلانی ءَ پاکستان ءِ خلاف گپ جتا، مذہب ءِ خلاف، مفتی ءِ، ہمے بلیدہ ءِ لنٹکی درتکا ڈیتھ اسکواڈ ءِ ریٹائرڈ فوجی ءِ۔ آئیا سراج نامیں نوجوانے مات و پت ءِ دیما شہید کتا، انچو کہ آئی ءِ بے حیائیں ناکوزتکاں حیات شہید کتگا۔ مات و پت ءِ دیما۔ تو چے گوشے؟ اے ظلم و جبرا گوں تو بلوچا بزدل جوڑ کنے، لگور جوڑ کنے۔ ما گوشاں کستیں بلوچ بے لگور نبی، بلوچ ءِ کستیں زبان ءَ آ کہ ترا ترس سوج داں و بلوچ آئی زبان ءَ بر پیسرا۔ ترس عیبے پہ بلوچا و گناہے مئے مذہبا۔ پہ بلوچا لج ننگیں ترس۔ ہمے ترس ءِ سببیں ما آ رندی ویدا گو کہ کنوسا ہیک دئیگا پرمایا، ہمے کنوس کہ شما راہ داتگا اسمبلی ءَ گندے، اشاں ہیک دئیگا پرمایگا۔ آئی سبب ہمے ترس ایں، ہمے ترس ایں۔ انی ما آگے ترا اے مئے معاہدہ بیتا، سرکار آتکا، حق دو تحریک ءَ گوں باقاعدہ دستخط کتا، معاہدہ کتا۔ ما ہنی گوزگا اتاں دیہات ءَ بازارے، آئی سرا اے لٹکیں سرنائیں ایف سی چیک پوسٹ جالا مئے مات گواراں میتگا۔ ما مرچیگیں جلسہ ءِ توسط ءَ کمشنر ءَ گوشاں، ایشی ءَ جلدی چیک پوسٹ ءَ دیر بکن، چو مبی کہ ما چیک پوسٹ ءِ دیما بیائیں دھرنا بدیں۔ مارا وتی مات گوارانی ننگ عزیزیں۔ ہاں کہ بلوچی ءَ ہر مات گوار ءَ وتی مات گوار سرپد بی۔ ادا کہ بازاریں، اے مئے بازاریں، اے مئے درستانی مات گواراں۔ شمئے مات گوار نیاں؟ اے چیک پوسٹ بے ہٹی ماٹی۔ دستاں برز کنے دا کہ بر۔ اے چیک پوسٹ فوراً کمشنر ءَ ما گوشیں۔ غنڈہ گردی نہیں چلے گی، نہیں چلے گی۔ ایف سی کی غنڈہ گردی نہیں چلے گی، نہیں چلے گی۔ چی تو گوشتا؟ ناصر آباد ءَ اے سجے ملک ءَ پٹاس ترکاں وا۔ اے سجے پاکستان ءَ یک بمبے ترکتا، یکے ترکتا۔ اے درستیں صوبہ آنگو گیشتر نہ بیتا۔ جنرل مشرف ءِ سرا حملہ لاہور ءَ نہ بیتا۔ تو دنیا ءِ گونڈواں چست کنے برے پس ءُ گوکے وڑا۔ تئی پت ءِ راجے۔ او مرچاں کسے ہما لاپتہ مردمانی، بیگواہیں نوجوان کہ آیانی مات گوارانی کسے چم اوشتگاں گریوگا، آیاں تو کسے 3-3 سالا، 10-10 سالا تئی کرا، پدا اسی وجہ مقابلہ بیتا، جنگ بیتگا۔ اے چونیں مقابلہ اے؟ اے سرنائیں گپانی گئی بلوچ گوش نداری، بلوچ بزرٹیں شوانگ نہیں، بلوچ ہر چیزانی سرپدیں۔ جب تک بلوچ تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک بارڈر مافیا ٹوکن سسٹم رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک منشیات فروش یہاں منشیات بیچیں گے، جنگ رہے گے، جنگ رہے گا۔ ہوشا بے، ہوشا بے، آ گونڈو کہ شہید کنگ بیتگاں، آیانی کماش، آیانی کہول مردماں، آیانی لوگ مردماں گوشتا، اے مردم کہ شما گرفتار کتگاں، اے مئے مجرم نیاں۔ لہذا اے ہنراں بلے و بلیدہ بی، اے گونڈو کہ نوجوان کہ شہید کتا، آ سرگونا یا بگرے، آ شمئے پتے برات ہے، کیمپا نہ دیتا زانا۔ قاتلیں، بلوچ نوجوانی قاتلیں۔ آئی ءَ را بگرے، آئی ءَ را سزا بدے، تاکہ ادا اعتبار اے بے کہ شما وتیگاں بھی سزا دیتا۔ اے چون اس، او ادا انی ما پیداک تے ڈی بلوچ کرا۔ ما گوزگے تے، ما سنگتاں جست کو ڈرائیور ہے، چی کرنل بلوک زانے نکائیں۔ ایف سی چیا 1000 گاڑی اوشتاتا، گوشی نا گوشتگی 13 و 14 بیائے۔ ہر وہدا مولانا کئے جلسہ ہے، آئیے یاد کائیں مردم۔ او اے ما مخلوق ءَ بھی گوشاں وتیگاں، شمارا ہچو سبق کناں، شمئے مستریں چیز شمئے اتحاد ایں، شمئے یکجہتی ایں۔ اے تحریک ایں، حق دو تحریک ایں۔ چو مچار کئے گوشگیں، بچار کہ چے گوشگیں۔ اے حق، ہمے گپا بچار۔ بارڈر مافیا۔ حق دو تحریک بلوچ ننگ و ناموس بیرک گونڈی۔ حق دو تحریک ءَ تو گوشے چے رستا؟ لہتے مردم پدا نندی وتی بیٹکا کلاگے نا، دو نمبریں سیاسی مردم نہ، دوست ہمیں روبا۔ واب حرام ہے، حق دو تحریک ءَ واب شے حرام کتا۔ ایشاں چے رست؟ دھرنا ہی داتے۔ اڑے بیا دھرنا یا چے ما کسے تئی کسے ما نپگا ربڑ جاگہ آنجگے بستا موری۔ کم سے کم بزدلی اے لگوری ختم بیتا نہ بیتا؟ ترس اتی یا شتا نہ شتا؟ گڑا ہچ نہ رستا۔ باز رستا۔ ننگ و ناموسا پو جنگا پو اے جہدے، جد و جہدا یکی روچا درستیں چیز نہ رساں۔ بلے چما چی سرپد بیتے یکی دھرنا چے ما دم برتگیں، ما دم نہ برتا۔ 16 تاریخ ءَ مولانا پدا پریس کانفرنس کنگے گوادرا۔ اور ما گوشاں یک چیک پوسٹ انی ما چم وت بیتا پیداگا۔ او دگے بدماشیاں تے او دومی گومازیا۔ گومازیا یک خانوادہ بلوچی لوگ سرا ایف سی ءَ قبضہ کتا نشتا۔ زانہ تئی بلوکے جہزائی جاگہ تر رستا۔ تو کئے بلوچی لوگا قبضہ کنے؟ آئی ماتوارا ڈنا کشے۔ او کمشنر ما گوشاں گومازی اے لوگا بھی خالی بکاں۔ ما وتی گپا جنیں، مارا ترس نے پچے ننگ و ناموس جنگے۔ بلوچ پہ وتی ننگ و ناموس وتی سرا داں، سر قربانی داں۔ مرچی حق دو تحریک ءَ پدا بلوچ تاریخ زندگ کتا، یک رندے پدا کمبر زندگیں، یک رندے پدا بالاچ زندگیں، یک رندے پدا دودا میدانیں، یک رندے پدا حمل میدانیں۔ بلوچ ہسٹری پدا زندگ بیگیں، بلوچ تاریخ زندگ بیگیں، بلوچ مڑاداری زندگ بیگیں۔ او بلوچاں، وتی اتحاد ءَ بدارے۔ اے دزیں روبانی گپا مکپے، او دزیں سیاستدانانی گپا مکپے۔ ما تچکا گوشگا۔ مرچی ما باز گوشاں۔ اجازت ہے نا، کس نہ۔ او اجازت ہے، بگوش۔ انی ما یک روچے اخبار وانگے تا، ہمیں نوک قدوس بیزنجو سرکار اتکا۔ یک پارٹی پارٹی لیڈر پیداگا واجہ کرا۔ سنگتاں گوں دست بندی کہ ماتا راہ دیے۔ مانو نیٹ تا نا، نیٹ کارا نہیں۔ پارٹی لیڈر گوشگیں جام کشگ ثواب ما گون بیتگاں، بلے قدوس آرگ گناہ ما گون نہ بیتگاں۔ تو ثواب مکتے گناہ نہ بیتگا۔ بیتگا گناہ؟ دستاں برز کن، چوش نہ بیتگا گناہ نا؟ تو اگاں اے ثواب ما کتے، اے گناہ نہ بیتگا۔ او دومی ریکوڈک، ریکوڈک کسی پتے میراث نہیں، اے بلوچ میراث ہیں، بلوچانی چیز نہیں۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ ریکوڈک، ریکوڈک ءَ گوں زانے چے بیتا؟ شما صحیح ہے؟ مردم شپا دزی کناں، 65 اسمبلی ءَ رکن نشتہ ہیں، روچا دزی کتا بلوچ مڈی۔ شیر! شیر! ما چون نہ کتا، ما 50% زیرگیں، ما 20%، شوئے دیم سیاہ پہ وتی 20% کو 50%۔ شیر۔ اگاں دزی نہ کتگا، گڑا چیریں میٹنگ پرچا بیتا؟ اوٹا مخلوقا چہ گندے؟ اے مخلوق آ روچی گٹ بیتے کوری شمے کامیاب کنگا۔ اوٹا مخلوقا زیرے، مخلوق کرا تو چیرے۔ چیرکانی کسے فیصلہ کنے۔ اے چیے؟ اے مخلوقا گوں دزی، وتی عواما گوں دزی، وتی مال و مڈ، شمارا مخلوقا گوشتا شما مئے پانپائے، شمئے پانپائی ہمیشہ مخلوق گونڈو چست کنگ بیگا، مخلوقانی تک چست کنگ بیگا، شمئے زبان پرچا گونگے؟ و ما آ روچی جیونیا گوشتا، بد برتگے، وقتا 65 ہر نشتا اسمبلیا۔ و بلے ما گوشتا، اگر یکے ہرے نہیں، گڑا بے ہسپانی صفا در بیتے ہوگا۔ بے حبر بکن چی بیتا ہوگا۔ چی دوزی بیتا۔ تو چی گوشتا اے بلوچ؟ گزلکی شوانگاں شوانگ بی دلوت دپا نبوجے تولا زان چون دنتانی۔ ما زانتا چی۔ شما اودا سودے بازی کتا بلوچستان مڈی ہے۔ اے لہتے چیک پوسٹاں واجہ داتگاں، پدا نامے گراں۔ اے حال ہے واجہ، اے حال ہے۔ اسپ یا اسپ بیتا۔ عربانی کرا اے بیتا، اصیلیں اسپ عربانی کرا بیتگا نا، اصیلیں انگا بھی عربی اسپ، اصیلیں اسپ۔ گڑا اسپ کہ باز بیتگا استگولا، گڑا اصل و کم نسل کسے فرق نہ زانتگے۔ گڑا صوبہ چے گپتا لٹ داتگا اسپ، بیگہ آتکا قدیم داتگا، آ کہ کم نسل بیتگا شتا قدیم وارتا، آ اصیل بیتگا نہ شتگا۔ اے دولت بلوچستان ءِ کسی پت ءِ میراث نہیں۔ اے بلوچ سرزمین ءِ، بلوچ وطن ءِ، بلوچ مخلوق ءِ گے۔ اے عجیب نہیں، سور ءِ سرا شما ترگ ءِ، سور ءِ سرا سواس میں چوکاں پادانے۔ ہمیں سنجرانی چبلا لٹکے نشتا ہوتا۔ اے آرتگ وجہ بلوچی آرتا سینیٹ شیرا وہ سر با اشے کو بلوچی۔ شیر۔ اے لگورے بے ہے۔ ایک بلوچی شیا بگو چاگی حال چیے؟ چاگی دلبندا شما کسے گورتا، کسے بمب تراکیتا، اودا مرچیا تک مخلوق کسے بیماریاں نہ چٹا، بلے چاگیا آپ پہ ورگا مردمانے۔ دو نمبر نمائندہ۔ نامنظور، نامنظور۔ دو نمبر نمائندہ۔ مردہ باد۔ او اے دو نمبر، اے دو نمبر کا ہر جاگہ دو نمبر ہی۔ اسی پہ کا چرن۔ لیڈر دو نمبر، میر دو نمبر، ہر سنگے لیٹن پوڑے یکے میر۔ اے میر ہاں کہ ہر روچ آودا روا سو۔ اے میر ہاں کہ ہر روچ صوبیدار اشان کستے ہیں دارا گوشو کا۔ بلوچ کر رہے دلیر اور مخلوق چکائی برگا من قصہ یاد ات۔ گوسکی آپ آبشاری گواچ آپ رچگا، گوسکی چیرا آپ ورگا۔ کسانی گوسکی۔ برزا گورکیا۔ گورکا گو گوسکا تو آپا لوڑ کنگے۔ شو آجا من چو لوڑ کنگے۔ تو برزا چو ورگا آپ رچگا جالا من چو لوڑ کنگے۔ نا، نا۔ پارگی سالا تو لوڑ کتا۔ شو ما وہ امبری پیدا بیتا۔ پارگی سالا من پیدا نہ بیتا۔ گوشی نا، گڑا تئی پت بیتا۔ گوشی منی پت وا عید براکا کشتگے۔ گوشتی ہاں، ہمے واسطہ کشتگے، ضرور دہشت گردی بیتا، تورا بھی کشے تو پرچہ خطرہ ہے ہمے واسطہ۔ گپتا کشتا۔ ادا بے گناہیں مردماں چست کنگ پر ہما گرکے حساب تو کنگے۔ بے گناہیں مردماں کسے برگ جیل و قید کنگ۔ تو اے شاہیں نشتگاں۔ اے بس۔ اے بلدیہ ملازم نشتگاں۔ ما گوشاں ایش مارا شمارا چہ درستاں چہ اعلیٰ تریں مردم، اگر شما مردم سر انسانیت زانے۔ ما اشاں سلام کناں، ما شمئے گندگی ءَ صفا کناں، بلے شش ماہ ءَ تنخواہ نہیں۔ شیر۔ گڑا انگا ما گوشاں 65 ہر شما شنا پدا ما شما تو غلطی کرگے۔ اچھی اسمبلی نشتے ہیں، اشانی تنخواہ شما دات نہ کرے۔ وتی واسطہ شما گرے۔ وتارا شما آباد کتا۔ اے بلوچانی حال اشی۔ بلوچاں شش ماہ تنخواہ نہ رسگی۔ اے مئے براتاں۔ اے مارا چہ لائق تراں، اے واسطہ مئے گندگیاں ہمیں صاف کنگایاں۔ شمے گندگیاں صاف کنو کم، شمارا انگا احساس نہیں۔ نی گڑا پمپرز بہ بندے اگاں اشان تنخواہ نہ دیتا۔ شیر۔ او اشانی تنخواہ۔ تنخواہ نہ دات، اے نقطہ نی کسے، اے حق دو تحریک کسے توکا شامل ایں، مشورہ۔ اے شامل ایں۔ اے ہر جاگہ ما جلسہ کنیں، ہر جاگہ ما احتجاج کنیں، شما گون ایں۔ شما اتکے مئے میار بیتگے، مئے کرا دگہ ہچ نی۔ ما بلوچیں، مئے کرا مئے سر و جان و ساہ است، ایشی ما دئیں شما۔ مال و دولت مئے کرا نی۔ مئے چیز ہمے ساہ ایں، اے ساہ ءَ ما پہ وتی وطن ءَ، وتی ننگ ءَ، وتی ناموس ءَ پہ دئیگ ءَ ہر وہد ءَ تیار ایں۔ اور یک رندے پدا من شمارا گوشاں تفاقی آخری ءَ شمارا تفاق بہ بے، متحد بہ بے، یکجہتی ءَ گوں، یک مشتی ءَ گوں شمارا کس شکست دات نہ کن۔ پرچا زہم جنیں ورنا کہ تفاق بیتاں، زاردپیں تیگ شوار بیتاں، گڑا لگور وتی پادانی میار۔ شما ورنا کہ تفاق بہ، یک جاگہ بہ، یک دومی درد ءَ وتی درد بزانے۔ مرداں ایشی ءَ بلے کہ منی باریگ نہ اتکا، منی چک برگ نہ بیتا، من پچہ در کایاں۔ تئی چک آخر برگ بیت، پچہ ہر بلوچ چک ءَ وتی چک بزان۔ منی مات نہ گریوگیں، منی گوار نہ گریوگیں، من پچہ گپ جناں۔ ہر بلوچ مات گوار، منی مات گوار، منی ننگ و ناموس۔ اے چیزا وتی گپ بکنے، پچہ شما یک رشتہ، شما درستانی یک دومیا گوں ہستی۔ شما غیرت شریدار یک دگرے۔ آ اے ڈولا کہ سرزمین شمئے مات ایں، بلوچستان مئے درستیں بلوچانی مات ایں۔ اے مئے مستریں رشتہ ایں۔ اے مئے وطن ایں، مئے مات ایں۔ پر اشیا پہ کولیگ بیگا، وتی سر دیگا تاوانے سرپد مبے، بلکہ وشنامی و نام ایں۔ دیما بچار کہ چون بی، روئی ترا کئے گون بی، کئے پہ گبر بیت پا تنکا کلام کئے گون بی۔ ظلم کا یہ ضابطے، ظلم کا یہ ضابطے ہم نہیں مانتے۔ بارڈر بندش، ٹوکن سسٹم، ای ٹیکس سسٹم، لسٹیکس system, serial system, border mafia, border mafia, border mafia, token mafia, border mafia, token mafia. کمشنر صاحب گوشاں، اے چیک پوسٹاں بھی دیر بکن، ہرچی کہ بازار ایں توکا ما چیک پوسٹ برداشت نہ کنیں کہ بازار ایں سرا، لوگانی سرا شمئے چیک پوسٹ آں۔ انی ما راہ پیدا گتا چو ماہیگا گوادرا ماہورا نہ کناں۔ دام توکا گرنت، ادا چیک پوسٹ ہے، داؤد ماہور توکے۔ ضرورت چی ہے دا؟ مہربانی۔